درود بیننده عزیزی شبکه ورزش، هفته نوتان بخیر باشد. خوش آمدید به نشر نوبتی برنامه اطلاعاتی هفته ورزش. امروز چون همیشگی من فریدون سفرزاده شما را از رویدادهای مهم هفته ورزشی کشور آگاه میکنم. پس بیاید سر اول به سرخط خبرها متوجه میشویم و پس آن برنامه را ادامه میدهیم. استقبال گرم و صمیمی تیمور رحیموف، مولا رجب خلیفایف و شوکت رحیموف در شهر دوشنبه. منتخب‌های فوتسال تاجیکستان و روسیه اولین مراتبه در شهر دوشنبه دو بازی رفیقانه انجام دادند. حاصلات ناحیه فرخار قهرمانی تاجیکستان میانی دسته‌های لیگ یکم گردید و پس از 5 سال دیگر باره به لیگ عالی برگشت. پس از 1.5 ماه رقابت‌ها میانی 26 دسته جام باشگاه استقلال صاحب خویش را پیدا کرد. در ناحیه رودکی مسابقه جمهوریوی اوید به موتورسیکلرانی بخشیده به 31 سالگی تأسیس یابی تشکیلات مددگار مدافع گذرانیده شد. بینندگان گرامی، هفته سپری شده کشور را هفته تاریخی برای ورزش میهن هم گویم خطا نمیکنیم، زیرا از آغاز هفته سر کرده تا به آخر هفته ما شاهد رویدادهای مهم تاریخی شدیم که در ادامه برای شما قصه میکنیم. حالا نخست هفته ورزشی کشور را از استقبال جودوکاران کشور تیمور رحیموف و مولا رجب خلیفایف شروع میکنیم. صبح 9 نوامبر جودوکار ورزیده کشور تیمور رحیموف با نشان زرینی باکو گراند اسلم 2022 به شهر دوشنبه برگشت. نوابسته از سرمای صبح تیر ماهی تیمور را در فرودگاه بین المللی شهر دوشنبه نزدیکان و پیوندان، دوستان و هواداران و نمایندگان ساحه ورزشی مملکت گرم و صمیمی استقبال گرفتند. به خاطر دستاورد تاریخی تیمور رحیموف هم خرد و بزرگ فرهمندی میکردند و فضای فرودگاه بین المللی شهر دوشنبه باشد امروز فضای ایدانه داشت. یادآور میشویم که در مسابقه باکو گراند اسلم 2022 در آذربایجان که از 4 تا 6 نوامبر با اشتراک 391 ورزشکار از 63 کشور دایر شد، تاجیکستان را 12 نفر نمایندگی کردند و تنها به تیمور رحیموف و مولا رجب خلیفایف میسر شد که صاحب نشان فخری مسابقه شوند. اولین نشان طلای گراند اسلم در روز تجلیل بختنامه ملت از جانب تیمور رحیموف و خزینه ورزشی کشور وارد کرده شد که ارزنده هزارها احسن آفرین است. راستی گپ این به نهایت راه طولانی بود برای به دست آوردن مدال طلای گراند اسلم. بعد از چندین جای پنجم، هفتم، بعداً جای 4 تا مدال برنجی، مدال نقره و در آخر به من میسر گشت که در گراند اسلم باکو سزاوار مدال طلا گردم. من چندین بار گفتم در سخنرانی که هدف اساسی ما این به دست آوردن مدال بازی المپیک، مدال قهرمانی جهان و ماه آینده که در اسرائیل بین ستاره ها ماسترز برگزار میگردد، این در کارنامه ورزشی من این 3 مدال نرسیده استاده است و من تمام هستی و نیروی خود را به این مسابقه ها میدهم و حرکت میکنم که در این مسابقه من در پیش استاده پرچم جمهوری تاجیکستان را بلند بردارم. برای مخلصان که در این صبح در هوای خنک آمدن و در آزمایش فینالی تا فینال من را روح بلد کردن، با پیامک ها بعد فینال نوشتن و همه آنها من تشکر میگویم و ما در یک جایگی میتوانیم که در چمپیونات جهان و بازی المپیک پرچم جمهوری تاجیکستان را بلند برداریم. با قرار شهرداری دوشنبه محترم رستم امامعلی و تیمور رحیموف خانه 2 حجرگه با تمام شرایط روزگار بهر این دستاورد نادرش در شهر دوشنبه هدیه کرده شد. مورد به ذکر است که روز 26 اکتبر همین سال هم تیمور در مسابقه ابودابی گراند اسلم 2022 و گرفتن نشانی برنجی مشرف گردیده بود. اینچنین تیمور رحیموف در مسابقه باکو گراند اسلم 2022 صاحب 1000 امتیاز المپیک گردید و موقعش را همچون جودوکار رقم 1 سیاره میان سنگین وزنها نگاه داشت.
صبح صادق 10 نوامبر جدوکاری دیگری کشور ملا رجب خلیفه‌ایف که در مسابقه باکو گراند سلام 2022 در آذربایجان زیر وزن تا 66 کیلوگرم و گرفتن نشان نقره مشرف گردیده بود، پس از تیمور رحیموف به شهر دوشنبه برگشت. نوابسته از سحری بر وقت همه دلباختگان ورزشی میهن، یاران و پیوندان و نمایندگان ساحه ورزشی مملکت ملا رجب را گرم و صمیمی و خاطرمان با گل و گلدسته و گلچنبرها استقبال گرفتند. مینداری خود را به رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی میرسانم که برای ما ورزشکاران چنین دستگیری و غمخواری های کرده است و مینداری خودم را به استادم فروغ صابر رو میرسانم که در یک مدت کوتاه مرا تیار کرده برای این مسابقه سفر برگشت و من سزاوار جای نمایان گشتم. این برای ما بسنده نیست. ما در آینده کوشش میکنیم که مدال جهان و المپی رو به دست آوریم. با همه خویش و تبران یار و برادرانی که در این صبح صادق برای پیشواگیری من آمدن سپاس و مینداری و سپاس خود را میرسانم. یادآور میشیم که از جانب شهردار دوشنبه محترم رستم امامعلی و ملا رجب خلیفه‌ایف 100,000 سومانی به خاطر بالا برداشتن لیوای میهن در مسابقه جهانی انعام کرده شد. من یک مادری داشتم زمین از نام همه مادران داشتم زمین به جناب علی محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه رستم امامعلی میندارگی خود ما بیان میکنم که همین فرزندی مرا دستگیری کرده و این خوله های بلند میرسد. همیشه میخواهم که پرچم تاجیکستان را بلند بردارد. پس از برگشتن تیمور رحیموف و ملا رجب خلیفه‌ایف با نشان فخری مسابقه گراند اسلم باکو، صبح 12 نوامبر مشتن تهمتن کشور شوکت رحیموف با کمربند قهرمانی IBF به دوشنبه برگشت. شوکت رحیموف یکی از مشتنان معروف کشور که شکست ناپذیر است، بعد به دست آوردن کمربند قهرمانی جهان از روی فرضیه IBF از شهر ابوظبی امارات متحده عرب به شهر دوشنبه برگشت. در فرودگاه بین المللی شهر دوشنبه شوکت را نمایندگان ساحه ورزشی مملکت، نزدیکان و پیوندان و دلباختگان این رشته ورزش گرم و صمیمی استقبال گرفتند. یادآور میشیم که شوکت رحیموف روز 5 نوامبر در شهر ابوظبی امارات متحده عرب در مبارزه برای کمربند قهرمانی مقابل مشتنی پرتجربه بریتانیا کبیر زلفا بره در راوند نهم ظفر یافت و توانست که نخستین بار در تاریخ بوکس حرفه‌ای تاجیک قهرمانی IBF شود. مورد ذکر است که شوکت در حساب خویش 17 محاربه بدون باخت دارد. رقیبش زلفا بره 28 محاربه انجام داده است که در 2 تای آن مغلوب شده است. سخنان قطعا گفته نمیشود. محنت‌های کردگیم همین وقتی کودکیم نیت‌هایی که کردگیم آخر همین نیت‌ها بوده با سوسه رسیده استم. چیزای قیینده میشود، خیلی چیزا وقت میشود. هیچ وقت ناامید شدن در کار نیست. فقط از خداوند طلب کردن در کار و محنت کردن در کار. محنت ای تحت دل کردن در IBF یکی از بزرگترین سازمان‌های بوکس حرفه‌ای جهان است. این سازمان سال 1983 در آمریکا تأسیس یافته است. اسطوره‌های بوکس جهان مثل مایک تایسون، ولادیمیر کلیچکو، ایوایدر هولیفیلد و جورج فورمن در رویدادهای این سازمان رقابت کردند و چندین بار سزاوار این عنوان شدند. حالا باشد این عنوان را مشتنی تاجیک شوکت رحیموف صاحب شد. از جانب رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به شوکت رحیموف هم خانه دو حجرگه با تمام شرایط روزگار در پایتخت مملکت بهر این دستاورد تاریخی انعام کرده شد. دوستان گرامی، رویداد دیگری مهم تاریخی کشور این بازی دوستانه میان منتخب‌های تاجیکستان و روسیه اوید به فوتسال بود که در شهر دوشنبه با یک شکوه شامت خاصه برگزار گردید. روزهای 7 و 8 نوامبر منتخب تاجیکستان اوید به فوتسال با نایب قهرمان اروپا 2022 تیم فوتسالی روسیه 2 بازی دوستانه دایر نمود. نخست یک روز پیش از بازی منتخب فوتسالی روسیه به شهر دوشنبه برگشت که آنها را با رسم و رسوم تاجیکانه خوب و خاطرمان استقبال گرفتند.
аввалин бозии рафиқонаи байналмилалӣ барои дастаи мунтахаби тоҷикистон бо яке аз дастаҳои пурқуввати сайёра ноибқаҳрамони аврупо 2022 мунтахаби русия ки ҳоло дар феҳристи мунтахабҳои футсали ҷаҳон мақоми чорумро ишғол мекунад барпо гашт. ин вохӯрӣ пас аз баромади бо муваффақияти мунтахаби футсали тоҷикистон дар ҷоми осиё 2022 ба роҳ монда шуд. дар бозии аввал ҳам рӯзи 7 ноябр дар ҳузури 2750 нафар тамошобин дар маҷмӯаи варзиши қасри теннис ва намудҳои обии шаҳри душанбе тими миллии футсали кишвар бо ҳисоби 10-7 музаффарият ба даст овард ки ин пирӯзӣ то ҷое барои ҳаводорон ва футсалбозони рус натиҷаи ҳангомавӣ ба шумор мерафт. ёдовар мешавем ки нимаи аввали дидор бо ҳисоби мусовӣ 3-3 хотима ёфт. голҳои мунтахаби тоҷикистонро Идрис Ёров, Бахтиёр Солиев ва Дилшод Саломов ба самар расониданд. ду голи мунтахаби Русия ба Янар Асадов ва як тоаш ба Сергей Денисов марбут аст. дар нимаи дуюми дидор мизбонон 7 гол ба меҳмонон 4 гол заданд. бозигари мунтахаби тоҷикистон Файзалӣ Сардоров ба дарвозаи мунтахаби Русия 4 гол, якеашро аз пеналти ворид кард. 3 голи дигари мизбононро Бахтиёр Солиев, Идрис Ёров ва Дилшод Саломов ба нишон расониданд. 3 голи мунтахаби Русияро дар нимаи дуввуми бозӣ Янар Асадов ва 1 голро Артём Ниёзов заданд. Поздравляю Таджикистан с победой. Очень много нельзя так пропускать. Будем работать над ошибками. То есть очень тяжело проигрывать, когда одеваешь сборную России футболку. Поэтому, в общем-то, было видно, что сегодня ряд наших ребят не очень хорошо попали в игру, потому что, в общем-то, это были дебютанты. Ребята вообще первый раз одели майку национальной команды. Конечно, сейчас, наверное, они очень сильно переживают, но, с другой стороны, это абсолютно логичные вещи, потому что в любом случае мы сделали шаги сегодня определенные к омолаживанию сборной команды. Сегодня те ребята, которые сегодня есть в составе, это, наверное, все-таки такой отдаленный резерв, я даже не могу сказать ближайший. Но хорошо, что у них есть сегодня возможность получить такой международный опыт, в общем-то, понюхать пороху в игре с хорошим, нормальным соперником в очень такой серьезной обстановке. Поэтому надо просто работать дальше и, соответственно, делать определенные выводы. 8 ноябр дар қасри теннис ва маҷмӯаи варзишии обӣ дар ҳузури 3000 тамошобин бозии дуюми дӯстонаи дастаҳои мунтахаби футсали тоҷикистон ва Русия доир шуд. дар бозии дуюм дастпарварони Константин Маевский бозии дигар ва устувореро нисбати бозии рӯзи якум ба намоиш гузоштанд. ҳарчанд бозӣ бо бартарияти футзалбозони тоҷик шурӯъ шуд, лек дар идома дар майдон русон муваффақ буданд ва тавонистанд ки бо ҳисоби 6-2 музаффарият ба даст биёранд. албатта баргузории чунин бозиҳои дӯстона барои бозигарони мо таҷрибаи хубе мешавад то онҳо дар майдон ҳунару маҳорати хешро сайқал ва ба ҷаҳониён муаррифӣ намоянд. ёдовар мешавем ки давоми 2 рӯз ин бозиҳоро ба таври мустақим шабакаи Маштв Русия ва шабакаҳои варзиш ва футболи Тоҷикистон ба таври мустақим намоиш доданд. албатта пас аз бозии дӯстона дар футсал ҳамчунин рӯзи 17 ноябр мунтахабҳои Тоҷикистон ва Русия оид ба футбол бозии дӯстонаи дигарро дар шаҳри Душанбе баргузор мекунанд. тамошобинони гиромӣ, дар хотир дошта бошед, мо дар барномаи қаблӣ оиди баргузории мусобиқаи футболи хурд барои дарёфти ҷоми бошгоҳи Истиқлол гуфта будем. ҳафтаи сипаришуда миёни 26 дастаи иштирокчӣ ғолиб мушаххас шуд. шарҳи бештари мавзӯъ дар идома. дар пойтахти кишвар шаҳри Душанбе панҷумин мусобиқаи анъанавии футболи хурд барои дарёфти ҷоми футболи Истиқлол бахшида ба 31-мин солгарди Истиқлоли Ҷумҳурии Тоҷикистон ба охир расид. дар мусобиқаи имсола ки бо иштироки 26 даста муддати 1.5 моҳ ҷараён гирифт, барандаи ҷом дастаи ширкати Вавилон гардид. сараввал вохӯрӣ барои мақоми сеюм миёни дастаҳои Федератсияи футболи Тоҷикистон ва тими шабакаҳои барқи Душанбе сурат гирифт. вақти асосӣ дидор бо ҳисоби мусовӣ 1-1 анҷом ёфту дастаҳо натавонистанд ки ғолибро муайян намоянд ва дар задани силсила зарбаҳои пеналти дастаи Федератсияи футболи Тоҷикистон бо ҳисоби 4-3 пирӯз гардид ва соҳиби нишонҳои биринҷӣ шуд. дар рақобати ниҳоӣ ки бо иштироки тамошобинони сершумор доир гардид, дастаи соҳибони мусобиқа Истиқлол ва тими Вавилон вориди майдон гардиданд. бозии финалӣ ки бисёр шадид ва шавқовар гузашт, бо пирӯзии дастаи Вавилон бо ҳисоби 2-1 ба поён расид.
پس از انجام بازی نهایی مراسم رسمی جایزه سپاری مسابقه با اشتراک رهبریت دسته استقلال و فدراسیون فوتبال تاجیکستان همچنین بازیگران دسته استقلال برگزار گردید. تیم فدراسیون فوتبال تاجیکستان که مقام سوم را صاحب گردید با مدال‌های برنجی و 20000 سومانی سرفراز گردانیده شد. دسته استقلال نشانهای نقره و مکافات پولی را در حجم 30000 سومانی صاحب گردید و دسته غالب و ویلان جام، مدال‌های طلا و 50000 سومانی در وضعیت تنتنوی تقدیم کرده شد. هفته گذشته در ناحیه رودکی مسابقه جمهوریوی اوید به موتورسیکلرانی بخشیده به 31 سالگی تأسیسیابی تشکیلات مددگاری مدافع گذرانیده شد که شماره بیشتری اشتراکچیان را به مسافه هم آورد. خوب، پس در این مسابقه کیا غالب آمدند در ادامه تماشا میکنیم. در مشقگاه موتورسیکلرانی مهرآباد ناحیه رودکی بخشیده به 31 سالگی تأسیسیابی تشکیلات مددگاری مدافع مسابقه جمهوریوی اوید به پایگاه موتورسیکلرانی دایر گردید. نخست در رسم تنتنوی گشوده شوی مسابقه رهبریت کمیته مرکزی تشکیلات مددگاری مدافع تاکید داشتند که با دستگیری‌های حکومت کشور ورزش موتورسیکلرانی در زمان صاحب استقلالی انکشاف و پیشرفتی نظر رس نمود. در مسابقه پایگاه موتورسیکلرانی موتورسیکلران‌های ورزیده و با تجربه مهارت بلند ورزشی نشان داده با چالاکی و ملکه اداره کردن واسطه نقلیات ورزشی توانستند که میان مخلصان محبوبیت پیدا نمایند. شرکت موتورسیکلران‌های دسته‌های شهرهای دوشنبه، باختر، ترسونزاده، کولاب، ناحیه‌های یاوان و عبدالرحمن جامی در چهاربین امروزه باز هم شکوه و شهامت مسابقه را بالا برد و رقابت‌ها جالب و دیدنی صورت گرفتند. ورزشکاران تا سن 18 ساله در مسابقه جمهوریوی پایگاه موتورسیکلرانی در موتورسیکل‌های اقتدارشان 125 سانتی متر مکعب و ورزشکاران از سن 18 ساله بالا در موتورسیکل‌های اقتدارشان 250، 350 و 500 سانتی متر مکعب هنر و مهارت ورزشی نشان دادند. طبق نظامنامه در هر یک دوری به حسابگیری برای جوانان 15 دقیقه و برای کلانسالان 20 دقیقه معین گردیده بود. قابل ذکر است که همساله در مشق‌های تشکیلات مددگاری مدافع جمهوری تاجیکستان که در ناحیه رودکی و شهرهای لیوکند و ترسونزاده جایگیرند مسابقه‌های سطح جمهوریوی پایگاه موتورسیکلرانی دایر می‌شوند. در انجام غالیبان از روی حساب دستوی و انفرادی با جام، مدال، دیپلم و تحفه‌های ارزشناک قدردانی کرده شدند. موسم امساله لیگ یکمی فوتبال کشور هم انجام یافت. اگر در میان دسته‌های لیگ اولی استقلال پیش از مهلت قهرمان شده باشد، پس میان دسته‌های لیگ یکم حاصلات ناحیه فرخار قهرمان شد و توانست که پس از 5 سال دیگر باره به لیگ اولی برگردد. و مناسبت غالبیت دسته حاصلات فرخار در بازی آخرین خانگی با دسته دیناموی شهری دوشنبه مراسم قدرشناسی دسته غالب برگزار شد. در این مراسم رئیس ناحیه فرخار، نایب اول رئیس فدراسیون فوتبال تاجیکستان و دیرکتور لیگ ملی فوتبال تاجیکستان شرکت ورزیدند. همچنین در مراسم تنتنوی از جانب رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه برای این دستاورد به هیئت دسته مبلغ 30000 سومانی تقدیم کرده شد. در وضعیت تنتنوی باشد زیر صدای هواداران و مخلصان و دسته جام قهرمانی تقدیم کرده شد. یادآور می‌شویم که دسته حاصلات در موسم امساله از شماره عمومی بازی‌های انجام داده 56 امتیاز به دست آورده بود. دسته‌های کوکتاش و دینامو باشند با کسب 50 امتیازی در زینه‌های دوم و سوم قرار گرفتند و نوابسته از نتیجه بازی امروزه الکی به حیث قهرمان لیگ یکم حاصلات وارد میدان شد. بازی امروزه تا اندازه برای شاگردان اهل‌دین توردیف مهم و حل طلب عنوان می‌شد، زیرا در حالت ناکامی دسته کوکتاش آنها امکان داشتند که زینه دوم را به دست آورده صاحب یکی از راحت‌های لیگ اولی شوند. همین بود که الکی از دقیقه‌های اول میدانداری مهمانان برتری را به دست گرفته 2 گل به دروازه صاحبان میدان وارد کردند. قسمت اول دیدار امروزه با حساب 2-0 به انجام رسید. در قسمت دوم بازی باشد سرمربی دسته حاصلات یک بار 3 تغییرات به دسته وارد نمود و دسته حاصلات توانست که در نوبت اول با گل‌های به ثمر رسانیده دلیر شامرادوف از ضربه 11 متره و حسن رستموف حساب را برابر نماید. هر دو دسته پای در پای حمله‌های جالب و دیدنی را در ادامه سازمان می‌دادند و نهایت به فوتبالبازی با مهارت دسته حاصلات حسن رستموف امکان فراهم گردید که گل غلبه آور را وارد دروازه مهمانان نموده با حساب 3-2 در این دیدار پیروز شوند. همین طریق بازی دسته با حساب 3-2 به انجام رسیده تنتنه فوتبال تا دیرباز در ناحیه فرخار طنین انداز گردید.
بینندگان عزیز تشکر به شما که تا این لحظه ها ما رو همراهی کردید. برنامه اطلاعاتی هفته ورزش رو اینجا به پایان میبریم. برنامه‌های دیگری تلویزیون ورزش ادامه دارند. ما رو پیگیری نمایید. خیر.